ठीक ठीक पहले दसन पहले दसा उन्हें بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بجائے محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربنا اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان اللہ والحمد للہ لا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ إِلَٰهُ الْعَالَمِينَ شب داری عبادت گزاری قبول فرما، میرا اللہ جو حاضر تھین حاضری قبول فرما، گھر دا بستر آرام سکون چھوڑ کے جڑے مشکل اتنا رات گزاریے معاشر دیاں مشکلات تو محفوظ و معمون فرما، جنا حصہ رلائے حصہ قبول فرما، جو دعائیں دل لچین مولا مستجاب فرما، بیمار دا صدقہ مولا بیماراں کو صحت یاب فرما، مومن مقصوصا مریض ہے مولا صحت یاب فرما، وارث امام دی زیارت دے قابل بنا، بارویں دا جلدی ظہور فرما، اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان اللجیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم جاؤ علی مومن منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلوۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والتین صلوات میں کوئی لمحہ تو اللہ ضائع نہیں کیتا، صلوات ایسی پڑھو جو کوئی نیند رہے تو سجاد تھی وجہ محمد وال سید سکلا شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابل قاسم محمد صلوات جی کی پڑھ دے ہو اچھی کر کے پڑھو صلوات اللہ رے وہ بچائے فائین اتائین برمہائین ضربتوں علی یوم الخندق افضل من عبادت سکلائن صلوات آس
السيدت الجليلت المخدومت المهرومت ان میرا اس ابھی ہاؤ سیدت النساء العالمین صلوات بہو صابر گزرے دنیا تے ساری رات کٹیوے ذاکر واسطے نہیں اون دے جنازے واسطے جن دے پیو دا جنازہ کہیں نہیں پڑا پردہ پیا بہت سا سجاد دا سبار کمال جے ہاشمی تھی گئے شام تائیں کیتا سفر شمر دے جے ہاشمی تھی گئے شام تائیں کیتا سفر شمر دے تارفی باندھے جڑے بھیڑی دے پھرا بیٹھے ہو یا پھراواں دیاں بھیڑا بیٹھی ہیں جڑا ہر من زلتے چمتا گس بین دے رسیاں والے پٹ جگر گیا جنا پھوپیاں نے کیتا چادر کان سوا یہ بڑی قدیمی مجلس منظور علی ہر سال کوئی نہ کوئی اعجاز ہوندا ہے معجزہ ہوندا ہے میں مسجد وچ نماز پڑھن گیا تے مرتضیٰ قصیدہ کھڑا پڑھدا ہی جنازے کول کھڑ کے اوتھے ہی بندے روندے پئے ہیں تے ٹائم بچے تھوڑا ٹائم ہے نا اے تو سارے جنازے واسطے شبیہ واسطے تو ٹائم کیوں تھوڑا بچا ہے قیدیاں دے جنازے تے ٹائم ملدا تھوڑا ہے میں کہ قیدیاں دے جنازے تے کئی آزاد دا جنازہ ہوئے تو بندے انتظار ہی کرے نین رکھوائی چھوڑے نین قیدی ہوئے نا قیدی دے جنازے تے ٹائم نہیں ملدا ہر کوئی آدھے جلدی دفناؤ ساری رات سارے ذاکر چوتھا امام پڑھے نا درد نہیں مکدے سارا سال پڑھے نہیں مکدے میں جلدی بھی کرنی پوسی جو ڈھیر گالی تو رہتی پچاواں امام صادق فرمانے 100 ماں دی جھولی چ پتر قتل تھی وے 100 ماں دی جھولی چ پتر قتل تھی وے ماواں دا درد اکٹھا کرو ایک بندا یعقوب دا یعقوب دے 100 اکٹھے کرو ایک بندے میری ڈاڈی زہرا دا
فرمانن مری ڈاڈی زہرا دے سو درد کٹھے کرو ایک بندا ہے مرے ڈاڈے سجاد دا اگر کوئی کربلا دا شہید ہے جڑیاں جڑیاں گالیں میرے سامنے آندیاں ویسے میں کریندا ویسا اگر کوئی کربلا دا شہید ہے تو چھڑی کربلا ڈٹھی کربلا تے شام وچ بڑا فرق ہے کربلا ایک گل کراں سیدی بیٹھے ہو سو کربلا وچ جسماں دا خون تھے شام وچ غیرت دا خون تھے میرے سامنے معرفت والے بڑے ادیب لوگ بیٹھن کربلا وچ جسماں دا خون کربلا تے شام وچ فرق ہے کربلا وچ بھین دے سامنے بھرا کمارا نے شام وچ بھرا دے سامنے بھین کمارا نے کربلا وچ ماں دے سامنے پتر کمارا نے شام وچ پتراں دے سامنے ماں کمارا نے اگر کوئی کربلا دا شہید ہے تسا ہن اتنا جڑے میرے سامنے بیٹھے نا انہاں چ کوئی نیندر نہیں سارے سجاگ تھی گئے کیونکہ حالے دیکھو ٹائم تو مک گئے لیکن ڈی نہیں ابھرا ابھرانا لے تو سجا دادا ہی حالے ڈی نہیں ابھردا جو ساری پیشی لگ ویندی آئی ہائے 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 حالے دی نہیں ابھردا فرمانن بنا قیدیاں دی پیشی لگدی ہے دی ابھرن دے بعد حالے دی نہیں ابھردا ساڈی پیشی لگ ویندی ہے مولا اوکھا دربار کیڑا ہے اوکھا فرمانن اوے تو سارے اوکھے ہیں بازار شام والا اوکھا تے دربار کوفے والا اوکھا جو میری زندگی دا پہلا دربار ایک نے ابن زیاد سرچ ہے اد جائیں علی کول بدلے گھننے ہوئن پتنا کو اسا مار چھوڑے دھیاں آئیاں کھڑی ہیں دربار دے کونے چوں میں جلدی پیا کرنا میں کو پنجویں امام دی قسم چوتھے دی قسم میں اپنی ذاکری معمول تو جلدی پیا کرنا دربار دے کونے تو ایک شامی اٹھے ہوں کہ میں علی تو بدلہ نہیں گھننا میں بدلہ گھننا ہے سجاد تو ہے حسین دا کیڑا حسین نو محرم کو خطبہ پڑھائی تے تازیانہ مارا سی تے لگا آئی مری کنڈ تے سجاد دے جے میں ڈاڈے دے بدلے دیتن تو بابے دے دے ساں آ مرد عرب تازیانہ چاہے باکر چولا چاہے ایک کہیں لے سجاد دے سجو تھی کھڑ دے کہیں لے کھبو تھی کھڑ دے ابن زیاد دے مریندہ کیوں نے تازیانہ زمین تے سٹ کے آ دے کتھا مارا اندی کانڈ تے تا اتنی جھائی کوئی نہیں جو ہک تازیانہ مارا پتہ نہیں ہے ہون تائیں کتنے جھلیندہ ہے جھائی نہیں لب دی تازیانے دی مولا سجاد فرمینن بازار شام دا اوکھا بازار شام دا یہ جوادیا دیاں گلیاں سوڑیاں نا سوڑیاں گلیاں مرد لنگے تے پردادار ہی نالو لنگے تے پردادار دی کوشش ہون دیئے جو میرے برکے نال ماس نہ تھی وے میرے برکے نال ماس تے میں کہندی گل کھڑا کرنا
میں جلدی جلدی سنو جوادی حال معرفت علی گل ہے تواڈے حوالے کرا پتہ نہیں واتے پنجوی نصیب تواڈے مہرے چکائیں دے ہوسی نہ ہوسی پر مری یہ نوکری ہوے پتہ نہیں اے جنا امام عالی مقام اٹھ کو احرام ترونن حسین اٹھ کو احرام ترونن نا پہلے عمرہ مفردہ ادا کیتے تے طواف دے سات چکر بھیڑی نہ لئی حجرہ اسود کول کھڑ گئی ہے حسین دی بھیڑ تے بھرا تو دیکھ کیا دیے حسین میں تو اکبر دا منہ چمدیاں ای پتھر کوئی میں چمنے ایندے تے گنہگاراں دے منہ لگے ہوئے میرے امام فرمایا جو تے ترک کر چھوڑا تے وقت کوئی نہ چمسی سنت من ویسی ایندی حرمتی بچا اپنا پردہی بچا حسین مشورہ دے میں تیری شریک ہاں تو میرا شریک ہیں میرے امام فرمایا اپنے ہتھاں تے چادر دے ہاتھ رکھ حجرہ اسود تے تے اپنے ہتھاں کو چوم میں فضول گل نہیں کیتی اور جوادی اب ہے کہ جا کے سنن نہ لے ہتھاں دا حجرہ اسود تو پردہ ہا سجاد کول پٹھا گیا شام کیڑا درد روئیں دئی فرمانے رش بہو ہا اگوں والے رستہ نہیں دین دے پچھوں والے دھکا دین دے ہیں مریاں پھوپیاں کہیں لے کہیں دی وار کوشش ہوندی ائی غیر مار مس نہ کرے ہاتھ نہ بنو جوانو بندے میں کو آج پنجی دی رات دی قسم یار ہکے پاسے ویڈیو کاری نہ دی وہ چنگی بنے جڑی بار میں امام دو وجنی ہے یار ہم اجے رات دے جنازہ ہووے نا جتا نب دی ہووے بندے نہیں ویندے یہ لے رات دے جنازہ اتھا ہی بھکتی دے جتا نب دی ختم مقاواں بس ٹائم کلوز کیوں بھائی جتھو جتھو دے بیٹھے ہو ایندا بابا کائنات دا وڈا مظلوم ہے ایندا ڈاڈا کائنات دا پہلا مظلوم ہے حسین وڈا مظلوم ہے گور بھائی حسین وڈا مظلوم ہے تے علی پہلا مظلوم ہے لیکن کوفے ونج تے بھاویں کربلا انہاں دی مقتل ہک ہے میں انہاں بندہ کول پوچھدا جنہاں دے مقدر سجا گئے اے سجاد دی کوئی ہک مقتل ہے بولو بلکہ ہی میں ونڈ کراں بابے ہونی فرمیندے ہیں کہ بھرا دی مقتل ایندے بابے دی مقتل اتھا ہئی جتھ ریت زیادہ ہئی سجاد دی ہر اونجھا تے مقتل ہئی جتھ رش چوکھا ہا شبیر کے بدن میں جو خون رہ گیا شبیر کے بدن میں سمدے ویندے ہو شبیر کے بدن میں جو خون رہ گیا وہ شام میں سجاد کی آنکھوں سے بہ گیا وہ شام میں سجاد کی آنکھوں سے استاد قمر جلالوی دا شعر میں بڑا پسند ہے میں کلا بہ کے رونا ہوئے تو پڑھ کے رونا سجاد آدائی یہ اہل شام جو آئے کبھی مدینہ میں یہ اہل شام جو آئے کبھی مدینہ میں بتائیں ہم انہیں زینب کی آبرو کیا ہے بتائیں ہم انہیں بی بی کی آبرو کیا ہے ختم ہتھیں فرشتہ ہی یزید ہتھیں فرشتہ ہی
ਕੈਦੀਆਂ ਦੇ ਨਾਂ ਲਿਖੇ ਹੋਏ ਹਨ, ਨਾਲ ਸੈਨ ਮੁਬਾਰਕ ਲਿਖਾ ਹੋਇਆ ਜੀ, ਅਲੀ ਇਬਨ ਅਲ ਹੁਸੈਨ, ਉਮਰ 24 ਸਾਲ। ਡਰ ਗਏ ਯਜ਼ੀਦ। ਸੁਜਾਗ ਮਜਮੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਏਡੂ ਲੈਣਾ ਦਾ ਮੈਂ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ। ਡਰਤਾ ਥਾ ਕਿਤਨਾ ਸੈਯਦ ਸੱਜਾਦ ਸੇ ਯਜ਼ੀਦ, ਡਰਤਾ ਥਾ ਕਿਤਨਾ ਸੈਯਦ ਸੱਜਾਦ ਸੇ ਯਜ਼ੀਦ, ਬੀਮਾਰ ਕੋ ਨਾ ਰੱਖ ਸਕਾ ਜ਼ੰਜੀਰ ਕੇ ਬਗੈਰ। ਜ਼ੰਜੀਰ ਟੂਟ ਜਾਏਗੀ ਕਹਤੇ ਹੀ ਯਾ ਅਲੀ, ਦਰਬਾਰ ਦੇਖ ਲੇਗਾ ਕਿ ਮੁਖਤਾਰ ਕੌਣ ਹੈ। ਆਬਿਦ ਕਾ ਵੋ ਜਲਾਲ ਥਾ ਦਰਬਾਰ ਸ਼ਾਮ ਮੇ, ਯਜ਼ੀਦ ਪੁੱਛਤਾ ਰਹਾ ਬੀਮਾਰ ਕੌਣ ਹੈ। ਬਸ ਖਤਮ, ਮੁਕਾ ਛੋੜੀ। ਅਦੇ ਸ਼ਿਮਰ ਮਰੇ ਨਾਲ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੁਸਾਂ, ਤੁਹਾਕੂ ਆਪ ਕੁਛ 6 ਮਹੀਨਾ ਦੇ ਅਲੀ ਤੂੰ ਖਤਰਾ ਹਾ, ਮੈਡੋ 24 ਸਾਲ ਦਾ ਅਲੀ ਗਿਨਾ ਹੈ। ਸ਼ਿਮਰ ਆਦਾ ਇਨਾਮ ਨਖਟਾ, ਮੈਂ ਹੁਣੇ ਮਾਰ ਦੇਣਾ। ਯਜ਼ੀਦ ਆਦੇ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮਰੇ ਸਾਂ। ਇਹ 17 ਸੁਜਾਗ ਥੀ ਕਿ ਸੁਣਾਏ, ਮੈਂ ਸਮਾਵਣ ਵਾਸਤੇ ਨਾ ਖੜਾ ਪੜਦਾ, ਮੈਂ ਉਹਦਾ ਮਸਾਹਿਬ ਖੜਾ ਪੜਦਾ ਜੇ ਕੋ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਸਮਣ ਹੀ ਕੋਈ ਨਾ ਦਿੰਦਾ। ਇਨਾਮ ਨਾ ਘਟਾ, ਮੈਂ ਮਾਰ ਲੈਣਾ। ਯਜ਼ੀਦ ਆਦੇ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮਰੇ ਸਾਂ। ਸ਼ਿਮਰ ਆਦੇ ਤੂੰ ਕਿਵੇਂ ਮਰੇ ਸੈਂ? ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਬੱਚਾ ਆਦੇ ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ ਹੀ ਕੋ ਨਾ ਮਾਰੋ, ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ ਇਕੁਨਾ ਮਾਰੋ, ਇਹ ਗੈਰਤ ਦਾ ਵੀ ਮਾਰੇ। ਯਜ਼ੀਦ ਆਦੇ ਇੱਕ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਮਾਰਨਾ ਹੈ, ਇਹਦੀ ਮਾਂ ਘਿਨ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਹੈ। ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਦੀ ਸਦਕੇ ਸਦਕੇ ਬਈ ਸਦਕੇ, ਇੱਕ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਮਾਰਨਾ ਹੈ, ਇਹਦੀ ਮਾਂ ਘਿਨ ਆਓ। ਬਸ ਹੁਣ ਤਮਹੀਦ ਖਤਮ ਹੋ ਗਈ। ਕਿਤਨੀ ਸ਼ੀਆ ਮਜਮੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੰਦਾ ਸ਼ਰ੍ਹਾ ਕਰੇ ਦਾ ਉਹਨੇ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਦੱਸੋ ਜਵਾਦੀਆ ਬਹਿ ਕੇ ਸੁਣਨ ਵਾਲੇ, ਮੈਂ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਇਲਾਕੇ ਦਾ ਨਾਂ ਚਾਹਵਾਂ? ਜੇ ਬਾਜ਼ਾਰ ਡਿੱਠੇ, ਦਰਬਾਰ ਡਿੱਠੇ, ਨਿਰਵਾਰ ਡਿੱਠੇ, ਜੇ ਬੱਧੇ ਹੋਏ ਮਈਅਤ ਡਿੱਠੇ, ਬਾਜ਼ਾਰ ਡਿੱਠੇ, ਦਰਬਾਰ ਡਿੱਠੇ, ਬਈ ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਤੇ ਆ ਗਿਆ। ਬਾਜ਼ਾਰ ਡਿੱਠੇ, ਪੜ੍ਹਨਾ ਸਿਰਫ ਮੌਲਾ ਸਜਾਦ ਏ। ਬਾਜ਼ਾਰ ਡਿੱਠੇ, ਦਰਬਾਰ ਡਿੱਠੇ, ਨਿਰਵਾਰ ਡਿੱਠੇ, ਰੱਸੀਆਂ ਚ ਕੈਦ ਮਈਅਤ ਡਿੱਠੇ, ਉਹ ਜ਼ਾਹਰ ਜੋਗਾ ਬਚ ਗਿਆ ਹਾ। ਹਾਂ ਮੈਂ ਆਦਾ ਮੁਸਲਮਾਨੋ, ਜੇ ਜ਼ਾਹਰ ਨੇਵਣੀ ਹੋਵੇ ਨਾ, ਕੈ ਸਿਹਤਮੰਦ ਕੁੱਡਿਓ ਆ, ਇਹ ਤਾਂ ਬਿਮਾਰ ਆ। ਕੋ ਨਹੀਂ ਬਿਮਾਰ, ਹਸਨ ਏ ਮੁਸ਼ਤਬਾ ਤੂੰ ਗਿਣ ਕੇ, ਹਸਨ ਏ ਅਸਕਰੀ ਤੱਕ ਲੰਬੀ ਫਰਿਸ਼ਤੇ ਮੇਰੇ ਉਹ ਮਾਸੂਮ ਇਮਾਮ ਜਿਹਨਾਂ ਕੋ ਜ਼ਾਹਰ ਮਿਲੀ, ਜੈਕੂ ਜ਼ਾਹਰ ਮਿਲੀ, ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਬਹਿ ਰਹੇ ਨੇ। ਇਮਾਮ ਰਿਜ਼ਾ ਤੇ ਖਾਨੇ ਚ ਗਏ, ਬਾਬੇ ਦੇ ਤੇ ਖਾਨੇ ਚ ਤਾਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਖੂਨ ਆ, ਜਿਗਰ ਬਹਿ ਰਹੇ। ਮੈਂ ਕੋ 5 ਦੀ ਰਾਤ ਦੀ ਕਸਮ, ਸੱਜਾਦ ਦਾ ਇੱਕ ਟੁਕੜਾ ਬਹਿਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਆਏ ਬੈਠੇ, ਉਹ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬਹਿਰ ਆਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਜਿਗਰ ਬਚ ਗਿਆ ਹਾ। ਨਾ ਸੱਜਾਦ ਦਾ ਜਿਗਰ ਹਾ, ਨਾ ਜਿਗਰ ਹਾ, ਨਾ ਕੋਈ ਟੁਕੜਾ। ਸਹੀਵਾਲ ਮਿੱਟ ਕੁਮਰੀ ਬਾਬਾ ਮਸਤ ਦਰਬਾਰ ਤੇ ਆਗਾ ਜ਼ਹੀਰ ਵਾਲੀ ਮਜਲਿਸ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਸੈਯਦ ਜੈਯਦ ਆਲਮ ਜੁਮਲੇ ਪੜੇਨ ਤੇ ਆਪਣੀ ਮਜਲਿਸ ਮੁਕਾ ਛੋੜੀ ਆਈ। ਸੈਯਦ ਜ਼ੁਲਫਕਾਰ ਹੈਦਰ ਨਕਵੀ ਬਜ਼ੁਰਗ, ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਆਈ ਕਿ 11 ਮਹੀਨਾ ਬਾਅਦ
ਜਦੋਂ ਸੱਜਾਦ ਦੇ ਸੀਨੇ ਤੂੰ ਤੌਕ ਹਟਾਇਆ ਨੇ, ਯਾਰਾਂ ਮਹੀਨਾ ਬਾਅਦ ਜਦੋਂ ਸੱਜਾਦ ਦੇ ਸੀਨੇ ਤੂੰ ਤੌਕ ਹਟਾਇਆ ਨੇ ਤੌਕ। ਚਾਰ ਸਿਪਾਹੀ ਯਜ਼ੀਦ ਦੇ ਆਦੇਨ, ਅਸਾਂ ਇੱਕ ਲਮਹੇ ਤੌਕ ਹਟਾਏ, ਬੈ ਲਮਹੇ ਸੀਨੇ ਤੂੰ ਕੁਰਤਾ ਜੁਦਾ ਕੀਤੇ। ਅਸਾਂ ਬਗੌਰ ਡਿੱਠੇ ਸੱਜਾਦ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਗੋਸ਼ਤ ਕੋਈ ਨਾ। ਸੀਨੇ ਵਾਲੀ ਹੱਡੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਆਈ, ਹੁਣ ਬਾਹਰ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਪੱਤਾ ਪਤਨੀ, ਉਹ ਜਾਗਦੇ ਨੇ ਸਮ ਗਏ। ਦੱਸੀ ਤਾਂ ਖੜਾ ਹੁੰਦਾ ਜਨਾਜ਼ਾ ਆਉਣੇ, ਜੇ ਕੋ ਮਰਜ਼ੀ ਤੇ ਕੋਈ ਨਾ ਸਮਝ ਲੈਂਦਾ। ਬਸ ਖਤਮ, ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ, ਸ਼ਾਲੇ ਜ਼ਾਹਰ ਕਹੇ ਕੋ ਨਾ ਮਿਲੇ, ਮਿਲੇ ਸਹੀ ਤਾਂ ਸ਼ਾਲਾ ਤੜਫਣ ਦੀ ਛਾ ਹੋਵੇ। ਜੇ ਕੋਈ ਨਾ ਰੋਵੇ, ਮੈਂ ਡੂ ਰਿਸ਼ਤੇ ਡਿੱਠੇ ਨੇ ਮੁਆਸ਼ਰੇ ਚ, ਬੰਦੇ ਗੰਦੇ ਹੀ ਮਰਦੇ ਨਾ, ਹਰ ਕੋਈ ਚੰਗਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਚੰਗਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜੇ ਕੋਈ ਬੰਦੇ ਚੰਗਾਈਆਂ ਯਾਦ ਕਰਕੇ ਬਾਅਦ ਹੀ ਚਰੋਵੇ, ਗੰਦਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜੇ ਕੋਈ ਮੌਕੇ ਤੇ ਕੋਈ ਨਾ ਰੋਵੇ। ਇਹ ਤਾਂ ਹਰ ਦਾ ਦਰਦ ਦਿੱਲੀ ਚ ਰੱਖਣ ਵਾਲੇ ਸੱਜਾਦ, ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਦਾ ਦਰਦ ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦੇ ਦਿੱਲੀ ਚ। ਜੇ ਕੋਈ ਨਾ ਰੋਵੇ ਨਾ, ਦੋ ਰਿਸ਼ਤੇ ਐਸੇ ਨੇ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਧੀਓ ਸੀ ਤਾਂ ਧੀਰੋ ਸੀ, ਇਹ ਨਹੀਂ ਜੋ ਪਿਓ ਅਮੀਰ ਹੋਵੇ ਤਾਂ ਧੀਰੋ ਸੀ, ਪਿਓ ਭਾਵੇਂ ਬੱਠੇ ਦਾ ਮਜ਼ਦੂਰ ਹੋਵੇ, ਧੀਆਂ ਵਾਸਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁੰਦਾ। ਪੋ ਦੀ ਰਾਤ ਹੋਵੇ ਪਿਓ ਮਰ ਵਣੇ, ਜਾਗੀਰਾਂ ਘਿਨਣ ਵਾਲੇ ਸਾਹਮਣੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਧੀਆਂ ਨਹੀਂ ਸਮਝਦੀਆਂ। ਇਵੇਂ ਸਾਰੀ ਰਾਤ ਪਿਓ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਨੇ ਕਿਆ ਦੀਏ ਬਾਬਾ, ਮੈਂ ਇਵੇਂ ਆਈ ਬੈਠੀਆਂ ਜਿਵੇਂ ਮਹਿਮਾਨ ਆ ਬਾਂਦੇ। ਅਰੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਮਾਣ ਮੁੱਕ ਗਏ, ਦੂਜਾ ਰਿਸ਼ਤਾ ਭੈਣ ਵਾਲਾ, ਕੋਈ ਭੈਣ ਭਰਾ ਦਾ ਵੱਖਰਾ ਰਿਸ਼ਤਾ ਲੱਭਣਾ ਹੈ। ਇਹ ਦੋ ਰਿਸ਼ਤੇ ਧੀ ਵਾਲਾ ਤੇ ਭੈਣ ਵਾਲਾ, ਇਹ ਮਾਂਗਾ ਨਹੀਂ, ਧੀ ਸਿਰਫ ਪੇਕਾ ਕਫਨ ਮੰਗਦੀ ਹੈ, ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਵਸੀਅਤ ਕਰੇ ਦੀ ਇਮਾਰਤ ਨਾਲ ਨ ਕਰੇ, ਤੁਹਾਡੇ ਮਾਮੇ ਕਫਨ ਗੀ ਨਾ ਮਿਲ, ਮੈਂ ਕੋ ਕਫਨ ਪੇਗਾ ਪਵਾਏ। ਰੋਂਦਾ ਬੈਠੇ ਤਾਂ ਹੱਥ ਰੱਖ ਛੋੜ ਸੀਨੇ ਤੇ ਨਾ, ਮਾਤਮੀਆਂ ਸ਼ੁਮਾਰ ਹੋਵੇ ਸੀ। ਅਦੀ ਇਮਾਰਤ ਨਾਲ ਨ ਕਰੇ, ਮੈਂ ਕੋ ਕਫਨ ਪੇਗਾ ਪਵਾਏ। ਭੈਣ ਸਾਲ ਬਾਦ ਛੜੀਦ ਮੰਗਦੀ, ਮਰੀਆਂ ਆਪਣੀਆਂ ਢੇਰ ਭੈਣ ਜਾਇਛਾ ਮਜਮੇ ਚ ਢੇਰ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਭੈਣੀ ਦੇ ਭਰਾ ਹਨ। ਮੈਂ ਕੋਈ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦੇ, ਕੈ ਭੈਣਾ ਖੋਵੇ ਜੋ ਇਤਨੀ ਈਦ ਦੇ ਤਾਂ ਮੈਂ ਭੈਣਾ, ਅਦੀਏ ਭਾਵੇਂ ਕਾਸ਼ ਨੇ ਬਸ ਲੱਗਾ, ਉਹ ਭੈਣੀ ਵਾਸਤੇ ਉਹੀ ਰੋਂਦੀ ਏ ਜਦੋਂ ਫਿਰਾ ਘਰ ਬਣੇ। ਅਦੀਏ ਭਾਵੇਂ ਕਾਸ਼ ਨੇ ਬਸ ਲੱਗਾ, ਇਹ ਤਾਂ ਤੇਰੀ ਮਰੀ ਭੈਣ ਦੀ ਗੱਲ ਏ, ਤਰਾਂ ਭੈਣ ਕੋ ਦੇਖ ਜਿਹੜੀ ਦੀ ਗੇਰੇ ਲਿਆ ਦੀ ਆਈ, ਮੇਰੀ ਨਸਲ ਮੋਗ ਗਈ ਏ, ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੀ ਜੋੜੀ ਟੋਰੀ ਅਮਲੇ, ਮੈਂ ਕੁਮਾਰ ਸਜਣ ਲੱਗੋ। ਪਹਿਲੀ ਭੈਣ
ਤੂੰ ਭੈਣ ਦਾ ਲੇਖ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਪੁੱਛਦੀ ਆਈ ਸੱਜਾਦ ਹਵਾ ਨਹੀਂ ਖੁੱਲਦੀ ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਸੱਜਾਦ ਸ਼ਾਮ ਦੇ ਕਦੀ ਵਤਨ ਵੇਂਦੇ ਨੀ ਅੱਗੇ ਨਾ ਸਯਾਦਾ ਗਿਆਰ ਗਏ ਵੰਜਣੇ ਜ਼ਹਿਰ ਮਿਲੀ ਹੋਈ ਕਹਿਲੇ ਸੱਜੇ ਲੁੱਟ ਵੇਂਦਾ ਏ ਕਹਿਲੇ ਖੱਬੇ ਲੁੱਟ ਵੇਂਦਾ ਮਰੋ ਦੇਖੇ ਮੈਂ ਅੱਖਾਂ ਤੱਕ ਨਾ ਸਨ ਚੰਨ ਮਰੋ ਦੇਖੇ ਰੋਂਦਾ ਬੈਠੇ ਮਰੋ ਦੇਖੇ ਪਿੱਛਾ ਨਾ ਦੇਖੇ ਆਦੇ ਮਦਾਲਾ ਮੈਦੀ ਕੋਈ ਆਲੀਆ ਜਈ ਭੈਣ ਹੋਇਆ ਆਲੀਆ ਜਈ ਭੈਣ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਮਾਤਮ ਲਿਖਾ ਹੋਏ ਸਿਰਾਂ ਤੂੰ ਭੈਣ ਰੋ ਨਹੀਂ ਮੈਂ ਆਈ ਬੈਠੀਆਂ ਅਦੀ ਸਾਰੂ ਵਧਾ ਮੈਂ ਝੋਲੀ ਚ ਪਾਵਾਂ ਸੱਜਾ ਤੇ ਹੱਥ ਬਧੇ ਹੋਏ ਨੀ ਦਾ ਜਿਤਨਾ ਮਾਤਮ ਕਰੋ ਥੋੜੇ ਹੱਕਲ ਮਾਰੀ ਇਸ ਬਾਗੇ ਜਲਦੀ ਦੂਰ ਦੀ ਮਹਿਮਾਨ ਆਈ ਬੈਠੀਏ ਜਿਨ੍ਹਾਂ ਰਾਤ ਅੱਕੇ ਚ ਕੱਟੀ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਆ ਮੇਰੀਆਂ ਮਸੀਤਾਂ ਸੁਣ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਆਦੇ ਬਾਬਾ ਚਿੱਕੀਆਂ ਗਾਲੀ ਨ ਕਰ ਮਰਿਆ ਤੂੰ ਵੇਲੇ ਮਰਿਆ ਜਦੋਂ ਉੱਠ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਦੀ ਆਈ ਮਰਿਆ ਤੂੰ ਵੇਲੇ ਮਰਿਆ ਜਦੋਂ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਵਧੀ ਟੁਰਦੀ ਆਈ ਬਾਬਾ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਸਯਾਦਾ ਦੇ ਨਹੀਂ ਯਕੀਨ ਆਵੀ ਤਦਰਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਦੇਖ ਬਾਕਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਡਿੱਠੇ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਪਿਓ ਤੇ ਆ ਕੇ ਛਣ ਪੀਏ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਆ ਡਿੱਠੇ ਆਦੇ ਬਾਬਾ ਦਾਦਾ ਅਖੜੇ ਬਈ ਵਦਾ ਕੇ ਖੜਾ ਦੇ ਸੱਜਾਦ ਖੜੇ ਸੱਜਾਦ ਹਾਲੇ ਠੱਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੁਕੱਦਰ ਸੁਜਾਗ ਮੈਂ ਮਹੱਤਮ ਲਵੇਣ ਕਰਾਂ ਆ ਮੇਰੀਆਂ ਮਸੀਤਾਂ ਸੁਣ ਅਰੇ ਬਾਬਾ ਹੁਕਮ ਸਯਾਦਾ ਦੇ ਇੱਥਾਂ ਨਾ ਸੁਣ ਝਿੱਗਾ ਥੀ ਕਿਹੜਾ ਮਾਤਮ ਕਰੇ ਸੀ ਕਿਹੜਾ ਚਵਾਇਆ ਹੱਥ ਰੁਕੇ ਸੀ ਹਲਕੇ ਦੇ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਆਦੇ ਬਾਬਾ ਹੁਕਮ ਸਯਾਦਾ ਦੇ ਪਹਿਲੀ ਵਸੀਅਤ ਗੁੱਸਲ ਆਪਣੇ ਵੇ ਤੇ ਕੁ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਪੱਤਾ ਹੈ ਸਯਾਦਾ ਦੇ ਤੂੰ ਨਾਲ ਮਰੀਂਦਾ ਰੇ ਗੁੱਸਲ ਆਪਣੇ ਵੇ ਜਿਹੜੇ ਹੱਥ ਰਹਿ ਗਏ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਦੇਵਾਂ ਬੱਚੜੇ ਤੇ ਗਾਲੀ ਚ ਬਈ ਪਾ ਕੇ ਆਦੇ ਬਾ ਕਰ ਪੁੱਤਰ ਹਯਾਤੀ ਹੋਵੀ ਜਦਾਂ ਪਿਓ ਤੋਂ ਗੁੱਸੋ ਡਿਵਾਵੇਂ ਰੋਕਿਆ ਦਹੀਨ ਜਿੱਤ ਜਿੱਤ ਦਖਾਂ ਜ਼ੰਜੀਰਾਂ ਦੇ ਉਹ ਤੋਂ ਹੌਲੇ ਪਾਣੀ ਸਯਾਦਾ ਦੇ ਵੀ ਆ ਖਿਆਲ ਰੱਖੇ ਚਨਾ ਦਾ ਨੇੜੇ ਕਿਨਾ ਸੋ ਜੇ ਲਿਆ ਸਾਧ ਕੰਦੇ ਕਿਨਾ ਸੋ ਮੇਰਾ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਆਦੇ ਆਦੇ ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਮਈਅਤ ਤਖਤੇ ਤੇ ਰੱਖੇ ਬਾਬੇ ਦੀ ਵਸੀਅਤ ਈ ਜਨਾਜ਼ਾ ਆਪਣੇ ਕਬਰੀ ਚਾਪ ਲਹਾਵੇਂ ਦੇਵੇਂ ਆਪ ਅਗੂ ਖਿੰਨੇ ਕੋਈ ਮਾਸੂਮ
غسل پیا تھوڑے ماتم وین کر پنجوی ماہ اے محرم کو تھیا یسرب وچ اعلان جیندی رات نہیں رکدی او اکیاں جو او لہدے دا ہائے شام کرے دا ماتم والا وین کا کرنا ہے ادے میں غسل والے ڈٹھے میرے پیو دی کانڈ زخمی میرے بابے دی چھاتی زخمی ادے ایڈا پانی پیندا نا جڑا اکھیں چ لڑ پوندے میں پانی پینا رات نکل آدھی ہے پیو دیا اکھیں تے بوسا دے کیا دے توڑے ہون تا رات نا او رو بابا پیا ٹرتا ہے پوس کفان کی آئی نیال حسین باہر ہے حالے جلے میں آپ سے پیچھے لایا سین تیری منت کرے نا پیچھا نہ دیکھ آج مدینے وات جنا رہے جلے جنازہ دروازے چ نکلتا پیا ہوئے نٹی تھکار متا دھیاں نال لگیاں ہوئے متا شام والی بھیڑ ہی ودی ہوئے وین کرنے ماتم والا جے ماتم تے جڑ گئے ہو ماتمی نیاز حسین تارے ماتم واسطے نیاز حسین آدھے غسل والے گھاٹ نے جد کفن پواو لگا بہر نے پیو تو لے کیا دے ہن تا رات رو نیاز حسین نیاز حسین بیٹھو بھائی جڑے بیٹھے ہو نیاز حسین بیٹھو ہک وین کرن دے زندگی دا کوئی پتہ نہیں تو کو چوتھے امام دا واسطے بیٹھو میں جلے اکھسا ہوں لے اکھے نا سن پیو تو لے کیا دے بابا توڑے ہن تا رات رو روکیا دے رات کیویں روکاں دس باگر بے وسی اکھیاں چوں وہندی میں کوئی لگ دے بدماشاں وچ میری ماں پئی اٹھ تو لہندی گلیچ کر کے ماتم کرنا لے میرے یار امام چونڈو امام ویڈیو والا میڈو ویڈیو کار میڈو ویڈیو کار پیچھے بناویں آندے جنازے دی نکر متا کوئی پردہ دار نال ہوئے دو امام جدا انہاں دا جنازہ ہوئے بنا دا جنازہ ہوئے اتے پھولوں نے چوتھے دا جنازہ ہوئے اتے کڑیاں پہیاں ہونی ہیں پتر تو لے کے آ جائے میں کو کریا پوا میرا چن بچڑا یا گال تا دل کو کھا دیے میں ملنا بہن سکینا کو میں کو بہن تو شرم جو آ دی متاؤ آکھے میں کہہ دینا کفن تا مل گیا ہے بے کفن میں بھیڑ سمائی ہائی ماتم حسین
نجائز ہے.